بارکھان ویل ءَ پد کوئٹہ ءَ مروچی دومی روچے زہرشانی برجاہیں۔ زانگ بہ بیت کوہلو بارکھان ءَ چہ اے مردم گوستگیں روچ ءَ جو استے اتکگاں اور اشاں ریڈ زون ءَ دعوی بولتا اور اشاں لاشانی ہمراہی ءَ کہ بارکھان ویل ءَ بیران بوتگیں زالبول گراہناز و آئی ءِ دو بچکانی لاش ءِ ہمراہی ءَ جو استے آ ادا نشتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ آں۔ زہرشانی درشان کنوکانی گوشگ ایں کہ بلوچستان سرکار ءِ کوئی نمائندہ ءِ گونا جو استے ما مذاکرات نہ کنیں، وہدے کہ جو استے آرمی چیف وت نئیتے اور اے مئے ارزی ءَ اش نہ کنتے، پرچا کہ جو کہ مبینہ وڑا بہتام لگگ ءَ آ کابینہ ءِ ممبر اور جو باپ پارٹی ءِ راہشون ایں اور جو کہ منسٹر بارکھان ءَ چہ گچینی نمائندہ سردار عبدالرحمن کھیتران ءِ سرا اے درو جو استے بہتام لگگ ءَ، البتہ اے بہتام رد کتگ ات، بلے تنیگتا اے دیما بھی نیایگ ءَ اور جو استے اے زہرشانی مروچی دومی روچے ہم برجاہ ایں۔ گوستگیں روچ ءَ چہ اے مردم نشتگاں، جو استے اے بندات کنگ بوتا، آل پاکستان مری اتحاد ءِ چیردستی ءَ اے زہرشانی ءِ بندات کنگ بوتا اور اودا چہ قافلہ بارکھان کوہلو ءَ چہ قافلہانی قافلہ جو استے کوئٹہ ءَ سر بوتگاں۔ لاشانی ہمراہی ءَ اش اتکگاں۔ گوستگیں روچ ءَ مروچی دومی روچے اے جو استے ریڈ زون ءَ نشتگاں۔ مظاہرینانی گوشگ ایں کہ ما کسی گونا گپ و تران نہ کنیں، وہدے کہ آرمی چیف نئیتے مئے گوما گپ و تران نہ کن، مذاکرات اے مردمانی گونا کنگ نہ بیت جو کہ وت اے ویل ءِ توکا، اے قتل ءِ توکا، اے کوش ءِ توکا ملوث آں۔ البتہ جب تک کہ آرمی چیف نئیتے ہمائی گونا ہی مذاکرات بیت کناں۔ گوستگیں روچ ءَ چہ جو استے مئے رپورٹر ہم ہمودا موجود ایں، اشاں کوریج دئیگ ءَ آں۔